سلام كوراتن فتواتن نشانالي بيتسب دقع بيتوي عمينيكم لي دحنا لكم أنا سلامية نساتم لما سلام كتخونوا الناتمنه لو ما عنتي كم تترقوا لهم أكتما مقالو وتسقينا حرب الشز بهالبوت عيه حيزلكم مسئل لهم بزحات حواتي أو حرب الشك نجز حاسبنا ما يمبرهاتي كل نجار كارتا بلان جزان على الحزة على ودي حرب الشك أبرهاره بالخي أسقال حفتي نجارن حواريتات هاللي كزولكمني بدن بجير لهم معنتي حيزلكم مسئل لهم مالتهم قدموا كله القناة حد تسخنهم شير لايك سبسكرايب نوجار بيتسوونهم بيتسوي يسخنهم دمكم تلمود لايك شير نقولكم أتوحواتي معري مخنياتو ولا نسخهم أي تجزء وزبوتازي جنقعة بزح سب لز حواريتازي لك ركب شرقورو مخنياتو زبرية لمرأيكم لقاريكم نمتأكم قال لايك ليتقول رحواتي معري لا يمتبع سلزغنني لايك قورلي سلازي التطاوع نحواتي كابل بإلى مسكين يغني لنا والخو نخد لا قدينا كم تترول لكم إزي أو كتم ما قالوا خوينو أو حرب الشز بهالبوت أي حزوركم مسئل له كاو عينا لمس بيانس كاو عينا لم نشتن نعلي الخيار تركم بي دارقا مس عينا لمس بحال أيو المعدل يا أبرها رهبي لك نقرأكم دليل كاو 10 شوعات كتما كاو كتما مقالة كاو 10 شوعات قبلي دحوز كاو حرب الشز فرق ساعات يوصل بدن بغيرو بإجرخا فرق ساعات يوصل سلازي بحد يوم اليوم مقالة عينالم زي حربوشة بحد يوم تقولوا كرنا روحوا كي مسلكم الآية أو حربوشة كارتا للولة علو كارتا للولة علو مخنياته كله لقطوا كي مسلكم حواتي أو حربوشة مالتو إنديام أو زعامة زي أو حربوشة بزح بوتاتات تقصيرون يوم مالتي جنا قع كارتا يوم تصلي سلازي انت هيك بالدليل بوتناتي حسابين أنا كارتا للولة يحيزلكم مسيل لكم 140 كاري للو مالتيو انديام من اشتن تراقف اللويو إن أحواتي التجوز إن حرد أحلهم هونون زابوت هذه أكيد تملت لهم مالتو كل نيجر اللويو ما مبراتي التمالة عندنا دمان على كارتا لوز اللويو 140 كاري نبر حست ينيرو جن عوض اللويو بكارتا مالتو قدم اللويو وص اللو حزي هونين حزي جنا التقصروا اللويو جن دما جنا أي وص اللي كارتا ممكن مستحجر نازل العجر جرسل هنا أقصيرهم يوم كفوا بيلهم بني مالتو سلزي أنت أي كلكم دليل كارتا بلان على الحزيو 140 كاري عندنا دما ما مبراتي كل نيجر تماليو كم تتريوا لهم زبوت هذيو بتعمي كونجو 140 كاري قدمي دما غرغنبس بحالو خز غرغنبس غو كارتالو غو دما كارتايو لي خزسو غرغنبس قدم مدحزو بتعمي معويل نيرو يدس لحالي زحور الشاتات كل بوتاتات تخافيلو يمالتو نمناسي عدلوت عندنا دما نبار حسته لغفيح دحريبت لحزو مخلت 100 النقص ولا هيوم غونيرو مالتي حز دما من 140 كار مصيلو من يوم مالتي قدم يوم ناتهم كارتال عتي قدمي الخايو سلازي حربوشة أما آخر يعني كا حربوشة حلفي الخطايات ركب جرجن بس بحالني عد مالتو الزبوت هالسو بالطعمي ومعاولنا أحواتي 140 كاري أو حربوشة كنديلو سقال حفتي نشتن قلل بالواجد أمسلنا التبلاني أو حربوشة مالت عينالهم بعلو سلازقنا لميتي 4 كاري هنديهم ولا ونساتهم اسكاب حد نطوي شومنته عندنا مسخل كل سمت حلال في اسكاب كلته نطوي يكون تودا مالتو او بطعم يقونجو بوتاتاتو كل ነገር ገዛታት ተሰርሐዩ እንደገና ደግሞ ማይ መብራት ይልተማለ ይሉ ለኩም ለሁም እሱ ከከም ቦቱ ይሉ ወስኖ 1.5 ለይብን ከተረክባት خلاይኸን ግን አነ ዛል መጸትና ሐበሬታ በጣም ይቆንጆ ቦቱ 1.8 ኢሎም ነው ምስም መዘር ድማ እስካብ ክልተ ነጥብ ትውዳ አይኸን ሐዋቴ እንድሕት ገዛ ሓሊኹን ኮይኖም ሓርቡሽ በጣም ቆንጆ ቦታ ያነ بدين بجيرز بوتا فولتويا سلازي بتعمل دس لبل سلازقنا كيم لطرهم الزبوت هذه مالتي ولا نسخات ما يتوزوا بزح حساب سلالدوليو سلالولو شرق ورو لا فيسبوك ديو عندنا لا بتفلت أنا عرفت خن لما سنجر لي شرق ورو حواتي مستزبوت هذه أكيد تمل طرهم بتلي عسدت زلنا كنو ندحر عاملي بالخن خوينا خن حواتي عامل اللو والسبلك جز الشرق ورا مالتي إن حرب الشكم تتريول لهم الزيوب بتعمل دس لبل بوتو خلته نطوي مسوم مزاري طقلالا مالتو بلاي سومغين اسكاب حد نطو شو منت ازي كركر يولي كركر اندحر حاليو كركر الله يول نيرم يوم سلازي كركر يولي اسكاب حد نطو شو منت ل 140 كار مالتو ان بتعمي قونجو بوتا حواتي حد نطو 5 يركب دلتولاني او يغنيو مونياتو كم بوتو يوم هذا عمقاله ابلاጭ كبابي اس حالفان يولاጭ لبحال خذوا 140 كاري اسكاب 1.5 اسكاب 1.6 اسكاب 1.7 تلتجز احواتي نحر احلي خنوينا انا قصر سلكي ابزي كل غزي يجبرال خنيا ترديخناني قدن تجز عليه هنا حبريتك تسمع ويدمك تطيق على تدولات غلاكم من تشجر بالي ولي همزي عينس مسكف السلك ليل علينا قالت لهن حواتي له
ምሸት ትኮን له ትደላሊ አየልዕሊ ምክንያቱ ይድቅስ ዩ ሳይለንት ገይሩ ማለት እዩ ንስኻትን ትድውላ ወይ ደሞ ንጉሆ ወይ ደሞ ቃትር ደውላ አሕና ከዚ አውዚ ኩል ጊዜ ምሸት ዳርጋ ፈጅሪና እንደቀሰ ወዶ አይመስለናይ ዳርጋ ቃትሪና ንሐስቦ አውዚ ዘለና በተለይ አውዚ ስደት ዘለና حواتي ሃሙና ንሐስቦ ከዚ ንስኻትን አብዛኛው ላውዚ ደላሊ ምሸት ይኽን ትድውላ ስለዚህ ምሸት እሱ አብ ደቃ ሰዓት ስለለሎ አብራሃረው ቢልክ እናገረክን ይኸሊ አነ ለአኻትን ሓበሬታ ነጽረብ ኢለ ለምንጋር እዩ እዚ ልጽዕር ለኩም ማለት እዩ እና حواتي ማዕረግ ትድውላት ኮይንከን ንጉሆ ወይ ደሞ ቃትሪ ወይ ደሞ ጊዜን ሓለየ ገና ለይመሸየምበር እስካብ 1 ሰዓት እስካብ 2 ሰዓት እንድሕር ደውልካስ ዋላ ልናገሮ ቃላት ለያ አብራሃረው ቢሉ አይናገረክን እሺ ኢሉ ኢላ ዓጽየክን ማለት እዩ ስለዚ ናይ ደቃ ሰዓት ኮይና አኻ ስልክ ለይተልዕ እንድሕር ኢለዮ ናይ ደቃ ሰዓት ምሸት ኮይኑ አየልዕሊ ስለዚ ስለልድቅስ ኢሉ እዩ حواتي ማዕረይ እዚ ከዓ ከተብራሃራህኒክን ብዙሓት حواتي አውዚ ለቆቅዎ እዚ ደላል እዚ ጠቅላላ ስልክ አየልዕሊ ስለልትላኒ ይኽኒ ለይል እዚ አብራሃር ለብለኹም ስለዚ አው ሓርጉሽ ዝደለኽን አحواتي ቁጽር ስልክ ከቀመጠልኽን የ ካብና ያስኳል ለበለጸ ሓበሬታ ላውዙ ደላል ደውልኽን እንደገና ሙስት በዓል ቦታና ምስቱ ደላል ስለልረዳድ አحواتي ትደላል ደማ ናይ ሕጋው ስለልሸጥ ካርታ ለሎ ፕላን ገዛና ዓሉ ለሓዘ እዩ እሱ ልሸጥ እንበይ ነባር ትሕሱ ሓንቲ ለክ ጥይቅ እንዲል እዩ ምክንያቱ አነ ነባር ትሕሱ ድሕር ጊዜ ታይ ሃም ልፍጠር ሰሓቦ ቁጠጦ ስለዘይፈልጥ ምንም አነ ክሸጥ አይኸሊ ስለዚ አለውን እዮም ነባር ትሕሱ ክትገዛእ ተደሊኽን አحواتي ምንም ካርታ ላይ ውልለ አለው እዮም ደለልት ማለት እዩ ስለዚ አነ ለአኻትን ሐምዚ ገር ሐምምጻ ደሰይብልኝ ምክንያቱ አነ ባዓሊ ህይወት ስለለሎ አብ ነባር ሕስተ ዘሎ ብዙሕ ነገር ሰሓቦ ቁጠጦ ገዛ ከተሰርሕ ተደሊኻ አይትሰርሒ ምክንያቱ ደሰይብለካ ይበቃ ብዙሕ ሰዓት ገዛ አሰራራሕካ ደስ እናበለካ ይሓልበካ ትሰርሕ እንበይ ሓንቲ ገዛ በበእዩ እንታ አዩ መውጽኢኻ መእተይኻ ድሕር ጊዜ ተአዩም ገብርካ ስለለይ ተፈለጠ ብጣዕሚኻ ትጭነቕ ማለት እዩ እና ገዛ ከተሰርሕኳስ ብንቀተ ልበካ አይትሰርሒ ግን ካ ኣብ ክልተ ኢኻ ብትት ትብል ማለት እዩ ከሰርሕ ዶ ከሓድጎዶ አትየብ ስደትኸ ኣብ እየኾን ካብ ክራይ ክንመሓሪና ገዚእና ስለለ እንደገና ሃምዚ ዓይነት ብዙሕ ነገር ይበቃ ናይ ስደት ለላጓል ፕሮሰሳ ብዙሕ አይውዳይ ማለት እዩ እና حواتي ማዕረይ እንታይ የክለኩም ደልየም እዛ ቦታ እዚኣ ከይተምልጥልኩም ለአኻቱ ማለት እዩ አነ ጽሩ ኩል ጊዜ ጽሩ ቦታ ሓበሬታ ለሎ እየሕዘልኩም ልመጽእ ማለት እዩ ምክንያቱ ድሕራ ሓበሬታ ለይውሉ ኮይኑ ድሕራ ሕማቅ ቦታ ለሎ ኮይኑ አነ ኩል ጊዜ ኣብዚ ቦታ እዚ ዶ አስኳል ሓፍቴ ልምታይ ክትድንግለኺ ትብላን ለኸን ብዙሓት حواتي አነ ንጽር ሓበሬታ ስለለ ይሆነ ከመይ ገይረ ከንጽእ ታኺለክ እናገር እዩ ኣብዚ ሲ እንታይ ለክ እናገር ምክንያቱ ንጽር ሓበሬታ ይሆኒ ኣብዚ ቦታ እዚ አኒ አትሽወጠታ ላዋኹም እየዘምጸልኩም ማለት እዩ ምክንያቱ እዚ ፕሮሰስ የውሊ ካርታ ልሓዘ እዩ ፕላን ገዛና ዓሉ ልወጸሉ እዩ ብቻ ንስኻቶም ኣብ ልኾንኩም ኮይንኩም ኣብ መዛጋጃ ቤት ኮይንኩም ጉርዲ ፎቶኩም ለይኹም ለባዓኩም ቀጥታ ገይሩ ልሓልፍ ስም ስለልኾነ ለአየውን አነጋግራይ ደስ እናለን እየ ልናገር ስለዚ ናይ ሎማዓንቲ ውዴና እዚኣት መስል ነይራ አحواتي ኣወጉላ ጠይቅና ትብላን حواتي ከም ጸልኽን እየ ባይ ኣብዚኣ ክፍለየኩም እየ